درد ڳڻندي ڳڻندي رات وئي گذري. درد ڳڻندي ڳڻندي رات وئي گذري خبر ناهي پرڀات وئي اڀري. ها شادي جي رات پنهنجي پرين کي لکيل محبوب جو آخري خط. ها اسان کي چونڊ ڪيو نواباد جي محبوب پٽن تان محبوب دوست ۽ ڀلوڙ ايڊيٽر ساجد علي مهر. ها منهنجا پرين. ها منهنجا پرين منهنجي شادي کان پوء شال تون زندگي جون حسين بهارون ماڻين. ها ساجد. ها ساجد اڄوڪي رات منهنجي نڪاح جي رات هئي. ها منهنجي سهيلين مون کي ڪنوار جي روپ ۾ تيار ڪري منهنجي حسرتن کي تيلي ڏئي ڇڏي. ها منهنجي هٿن تي لڳل ميندي تنهنجي نانء جي نه آهي. منهنجي هٿن مان نڪرندڙ حنا جي مهڪ. ها اها شاهدي ڏئي رهي آهي ته آئون هاڻ جسماني طور توکان گهڻو ڏور وڃي ها ٻئي ڪنهن جي ٿي رهي آهيان. ها پر روحاني طور تي آئون هميشه توساڻ رهندس. ها ساجد. ها ساجد جانم نڪاح مهل ڳوٺ جا ٽي ماڻهو ها مون کان منهنجي مرضي پڇڻ آيا. ها منهنجي مرضي پڇڻ آيا هئا دل چاهيو ته آئون سڀئي اصول ٽوڙي ها سڀئي اصول ٽوڙي انهن کي ٻڌايان ته آئون منهنجي دل جي مندر ۾ ٻئي ڪنهن جا يادن جا گهنڊ وڄي رهيا آهن. ها منهنجي زندگي جون خوشيون ڪنهن ٻئي شخص سان منسوب آهن. ها پر ڇا ڪريان. ها پر ڇا ڪريان جو آئون امان وارن جي هٿان مجبور ٿي پئي آهيان. ها اهي ٽي ماڻهو منهنجي مرضي ڇا پڇڻ آيا. ڄڻ ته هي ها ڄڻ ته هو منهنجي حسرتن کي خواهشن ۽ منهنجي محبت جو قتل ڪرڻ آيا. ها منهنجي محبت جو قتل ڪرڻ آيا هجن هنن ڪاغذ ڪارروائي تي صحيح ڇا ورتي؟ ها سمجهه ته منهنجي خواهشن جي لاشن جي قبر کوٽڻ لاء ڪو زمين جو ٽڪرو وٺڻ لاء صحيح ڪرائڻ آيا هجن. ها ساجد ڳوٺ جا الهڙ پرين. ها ساجد ڳوٺ جا الهڙ پرين توکي ياد آهي منهنجي آخري ملاقات ۽ جنهن ۾ فقط اوڇنگارون. ها جنهن ۾ فقط اوڇنگارون هيون انهن لڙڪن ۾ پنهنجو بي پناهه پيار تري رهيو هو ۽ لفظ پنهنجي نڙي ۾ اٽڪي پيا هئا ۽ آخر مون ئي ها آخر مون ئي همٿ ڪري توکي چيو هو ساجد ها ساجد جانم هاڻي منهنجي شادي جا ڏينهن به چڙهي آيا آهن ۽ آئون هن سماج جي ذليل رسمن هٿان مجبور آهيان. ها اگر مون توسان شادي ڪئي ته منهنجو ڪٽب گهر وارا زهر جو ڍڪ برداشت نه ڪري سگهندا. ها ساجد منهنجي امڙ منهنجي سورن ۾ سڙي ختم ٿي ويندي. آئون وقت جي جابر فيصلن هٿان مجبور آهيان. ها آئون وقت جي جابر فيصلن هٿان مجبور آهيان. هاڻي دل سان اجازت ڏي ته آئون گهر هلي وڃان. ها ساجد پنهنجو خيال رکجان منهنجي پويان برباد نه ٿجان. هٿ ٻڌي روئي پيرن تي پوتي رکي چئي رهي آهيان ته پنهنجي زندگي جو ڏيئو منهنجي پويان نه وسائجان. ها ساجد. ها ساجد تون زنده رهجان جيسين مان زنده رهندس. ها توکي ڪنهن موڙ تي ڏسي دل خوش ڪندس. ها ساجد. ها آخر تون به خاموشي جو روزو ٽوڙيو هيو. ۽ ڌڙڪندڙ دل جي آواز کي خاموشي ۾ تحويل ڪرڻ جي ڪوشش ڪئي هئي. ها پر دل جو ڌڙڪو مون چٽي نموني ٻڌو پئي ۽ ساجد تو مون کي ها ساجد تو مون کي چيو هو ته معصوم ساگر اگر ڇڏي ئي وڃڻو هو ته مون مسڪين کي بي سهارو ڇو ڏنئي؟ ها بي سهارو ڇو ڏنئي ۽ منهنجي زندگي جي خوشين کي نيلام ڇو ڪيو؟ ها هڪ مالڪ جو سهارو ٻيو تون ئي ته هئين جنهن جي سهاري ها جنهن جي سهاري تي آئون جيئن جيئڻ جا جتن پيو ڪريان ها توکان سواء ڀلا ڪير آ ها توکان سواء ڀلا ڪير آ منهنجو پليز ساحل مون کي هن ساري دنيا ۾ اڪيلو نه ڪري وڃ ها آئون تو بنا زنده رهي نه سگهندس ته اوڇنگارون ڏيندي منهنجي ٻانهن مان ٻانهن مان.